بسم الله الرحمٰن الرحيم جيئن ته دوستن کي ٻڌائيندا هلون ته هي اسان جو 15 روزه پروگرام سگهڙ ڪچهري سڪرنڊ پارڪ ۾ هر 15 ڏينهن ٿيندي آ. هتي پري پري کان دوست ٻڌڻ جي لاء به ايندا آهن ۽ اسان جا سگهڙ ساٿي به ايندا آهن. تمام بهترين پروگرام ٿيندو آ. ته آئون اڄ توهان کي ڪجهه بيت ٻڌائيندس، ان کان اڳ ۾ پنهنجو تعارف ڪرائيندا هلون. منهنجو نالو آهي سگهڙ فقير محمد قاسم ڏاهري. آئون پاڻ هت سڪرنڊ جي ويجهو ويٺل آهيان، ائين سمجهو ته سڪرنڊ جو ئي آهيان. ته هاڻي توهان کي ڪجهه بيت ٻڌايون ٿا ته ڪامورو گهمي ڪار ۾، غريب هڻي گوڏا. ڪامورو گهمي ڪار ۾، غريب هڻي گوڏا. هو سانجڻ ڪري گئس تي، هي ڇيڻا ٻوهاري ڇوڏا. پر سياڻن سچ چيو آ ته چيڏا اٺ تيڏا لوڏا. الله ڪندو اوڏا لطف سان لقمان چئي. پر هنر ڀلي هزار هجنس ۽ درست هجيس ڌنڌو، پر علم بنا آدمي آهي انڌي جو انڌو. نڪي ليکو لکي سگهي لقمان چئي، نه لکي دڪان جو کنڌو. اهو بيڪار آهي بندو، جنهن جي علم ناهي اندر ۾. عرض آ ته سائي جي سهي سڀ ڪو، ڪير سهي مسڪينن جا ماڻا. سائي جي سهي سڀ ڪو، ڪير سهي مسڪينن جا ماڻا. هنن جا سهڻا به ڪوجها، پر هنن جا قيمتي آهن ڪاڻا. هنن جا سهڻا به ڪوجها، پر هنن جا قيمتي آهن ڪاڻا. پر سياڻن سچ چيو آ ته جن جا گنديء ۾ داڻا، تن جا چريا به سياڻا. تن کي وڇائي ويهاڻا، پيا لکين ڏين لقمان چئي. پر غريب جي چلهه ٻري نه ٿي. غريب جي چلهه ٻري نه ٿي، امير جي چلهه ٺري نه ٿي. هو ڪڪڙ روز بريانيون کائي، هن وٽ دال چڙهي نه ٿي. هو خوشيون خوب ملهائي، هن جي مايوسي مري نه ٿي. هو هونء تي ويٺو نوٽ نچائي، هن جي غربت ٽري نه ٿي. پر هيڏي هيڏي مهانگائيء ۾ مزدوري، هيڏي مهانگائيء ۾ مزدوري، ادا ڪنهن جو پيٽ ڀري نه ٿي، ڪنهن جو پيٽ ڀري نه ٿي. بسم الله الرحمٰن الرحيم اڏين ڪو عجيب تون گهوٽ هتي ئي گهر، اڏين ڪو عجيب تون گهوٽ هتي ئي گهر، پر آهين جاني جڳ ۾ هڪ پلڪ گهڙي پهر، پر پيا پسين ڪي نه ڪيون تو ڪوپا منجهه ڪلر، پر ڪلها ڏئي ڪالهه ٿين تون ڪانڌي تائين قبر، پر آهي تو اندر ۾ وڏي ڪا ويسر، کڻي کوڙ کٽن تي تو جاني پورا جگر، توکي ڪونهي خوف خدا جو تون متو ڀڻي مانگر، نبي نور الله جا ڏس ڪاڏي ويا ڪونڌر، پر قطب غوث ڪيترا ات بچو ڪين بنجر، پر توکي ذوق زر جو تون موٽيو وٺين موٽر، پر ٺاهيو خوب ٺاهين قلعا ڪوٽ قصر، پر هئي هئي انهي حرص ۾ تنهنجي ادا وئي عمر، تو اٺئي پهرئين اي سي ۾ توکي پٺي ناهي پگهر، پر سامي سندي سختي رک دل مٿي دلبر، هليو ويندين هڪ ڏينهن هي دانهن پوري در، هي پويان سڀ پراوا ٿي گهوڙا خان خچر، جيڪو ڏنئي نام الله جي سو ايندئي ڪم آخر، انهي لئه اٿي ادا سوچ سگهو ساجهر، ته مرڪين تون ميانداد چي موڳا ڏينهن محشر، پوء سڻائو سفر، ڪد احمد ڄام امت جو، ڪد احمد ڄام امت جو. اکر سک ادب جو تون غفلت ۾ ڪين گذار، ظاهر بند زبان کي تون گفتو نه ڪڍ گار، نياز نوڙت نينهن ٺاهي تون مستي کي مار. آدم اسم تنهنجو تون آهين ڏينهڙا چار، پر واعدو ولا صوف وارو تون ويهي ڪين وسار، ڪل نفس ذائقة الموت آهي سر مٿي تي تيار، پر اوچتي اعلان سان توکي وٺي ڪندا وار، پر ڪڇندي تن سان ڪين ڪين توڙي ڪوٺائين ڪنڌار، ايندئي ملڪ الله جا سڄڻ پاڻ سڌار، امين فقير عقل ڪر، ڪر تون بي چڱي واري ڪار، هاڻي سوچي سمجهي نيار، ڪا ٿئي سوني واٺ سناسي چئي، ٿئي سوني واٺ سناسي چئي. ها سائين نالو منهنجو محمد عاقل ذات جو شھر ٻروچ ۽ استاد منهنجو گل بيگ جمالي صاحب ۽ ويٺل ڳوٺ ڏاڏا محمد خان راهو صاحب جي. هاڻي بيت ٻڌائيندم ٽوٽي ماڻهوء کي سمجهاڻي ڏئي ڄڻي آ ته سچ اوهان کي آئون ٻڌايان ٽوٽي ماڻهو ڪونه لڪايان ڪڏهن چوي ٿو ڪونه ڪمايان سگريٽ مٺ تي پيئندو آهيان گهر جا ٽپڙ روز کپايان. ابي امان کي به ڏاڍو ستايان، اڃا به چئو ٿا سڌريو منايان. سائين هٽ هوٽل تي کنڌو جاري، کول کڻي سڄي بندي ڪاري، پوء به مون کي پرواهه ناهي، ڳاٽو منهنجو مٿي آهي، سنگتي پنهنجا سڀ گهرايان، هوٽل تي ويهي حڪم هلايان، بل اچي ته ٻڌندو ناهيان، اڃا به چئو ٿا سڌريو منايان. سائين ڪڪڙ ڪتا به روز وڙهايان، جاٿي ڪاٿي ٽنگ اڙايان، بازي رکان ته صاب هارايان، پوء به ڪيٽي ڪاٽن پايان، ابو ويچارو روز ڪمائي، ڪنهن کي طاقت مون سان ڳالهائي، ڪمائي ويٺو يار تنهن جي اڏاريان، اڃا به چئو ٿا سڌريو منايان. ها سائين سنگتي چورن سان منهنجي آهي ياري، روز گهرايان وڏا ڏوهاري، اوڙي پاڙي جي ننڊ ڦٽايان، ٻاهر جي چوري ڪندو ناهيان، ڪي ته چون ٿا چور وڏو آ، ڪي ته چون ٿا صفا جڏو آ، پوء به ڳلو کولي ادا گهمندو آهيان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. سائين الله ڏنو چئي صاف سڃاڻيان، ٽوٽن کي مان پري کان ڄاڻيان. الله ڏنو چئي صاف سڃاڻيان، ٽوٽن کي مان پري کان سڃاڻيان. ڪم نڪي ڪار جي ڳڻتي، سانجهي صبح وي سار جي ڳڻتي، شام اچن ته ماني گهرن ٿا، هڪ نه ٻه پر چار چون ٿا، اهڙن تي شعر لکندو آهيان، اڃا به چئو ٿا سڌريو مان ناهيان. اڃا به چئو ٿا سڌر منايان. ها سائين بسم الله الرحمٰن الرحيم. ها سائين ياسر صاحب بيت ٻڌائيندم جنهن ۾ سڄو بيت چئي ويندم چپ چپ سان نه ملندو. سائين راڻو آيو راڄ جو ڏک ٿي آ ڏور راڻو آيو راڄ جو ڏک ٿي آ ڏور سڄڻ آئي سک ٿي آ هادي ڏسي حضور الله آندو اسان وٽ آ نور والا نور چنڊ جنهن جي چاهه اندر جهڪي ٿيڙو جهور جيل جهڙا جاهل ٿي آ سهڻين ڏٺو ئي سور. هتي هتي هارايائون، چغل ٿيا چور، سڃاتو جي سيد کي، صديقي جو دستور، عاجز آقا انهن جي، دلئون ناهي دور، ظاهر آهي ظهور، لاشاري لڄ هزار جو. ها سائين ڳجهارت ۾ عرض آ ته ڳجهارت منهنجي جا بند آهن ته سٽ پاڻيء جو ته منهنجو هو، نار نالي نار نالي نالن جو ته نه. جي جي. ها سائين سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار نالي نالن جو ته نه. ماما. سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار نالي نالن جو ته نه. اهو سهڻو منهنجو هو، بچ. سيبتو هو منهنجو، بچ. پاڻيء جو، اڇو هو، بچ. صاف هو، اجرو هو، بچ. پاڻيء جو، بچ. ٻاڪرو هو، تکو هو، تيز هو، اڇو، ميرو، پاڻي جو نيگال، پاڻيء جو، چڪو، پاڻيء جو، ڦل تار، پاڻي جو ميرو، پاڻيء جو ميرو مندو، پاڻي جو ڍڪ، پاڻي جو ڍڪ، پاڻيء جو گهريو، پاڻيء جو ڏنو ورتو، وارو وارو، پاڻيء جو وارو، پاڻيء جو ها سائين سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار نالي نالن جو ته نه. سٽ جو اهو گل هو منهنجو، ها بچ. سٽ جو گل، ها بچ. ها نه؟ ها سائين. اهو تنگ هو، ها بچ. سٽ جو آ تنگ، بچ وڃي حاجي. ڌاڳو، ها ڪچو پڪو، بچ. سٽ جو وٽيو، ڌاڳو، چاڻو، ٽيڻو، بچ. ڇا ٿو چئي؟ سٽ جو ها سائين. جي. تندو، بچ گجاتا. ڪچو پڪو، بچ. سٽ جو ڍيرو ڦورو، بچ. سٽ وٽيو جو وٽيو، بچ. پڪو، سٽ جو بچ. سٽ جو گل، ها سائين بچ. سٽ جو مائٽ، ها بچ. پاڻي جو ته منهنجو هو، ها سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار ناري نالن جو ته نه. نالن جو ته نه، ها سر رکون ٿا ڀلا. سر سائين آ مور. مور، ها نالن سر مور. ڪونڌرن جو ته نه، ها بچ. منهنجو ڪنڌارو، ٻچڙن جو ته نه، بچ. ها سائين. سهڻن پيارن جو ته نه، اهو منهنجو اڪابر ڪنڌارو، ها طوطو، بچ. روشن هو اهو منهنجو. بچ وي سائين. ڳالهه ڀلي. جدي مرڻ جي مند ته منهنجي هئي، انهن ٻچڙن جو ته نه. بچ. پاڻيء جو ٽائيم، پاڻي جو ٽائيم، وري ٻڌائين مم ڇا وري ٻڌائين. وارو، ٽائيم ٽائيم پاڻي جو ٽائيم. اڇا اڇا هاڻ ٻڌائين هاڻ ٻڌاء. سائين ڳجهار ته منهنجي جا بند هيا ته ها سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار نالي نالن جو ته نه. سائين سٽ جي آ پڇاڙي ۽ ها پاڻيء جو آ ٽيم، پاڻيء جو آ ٽيم ۽ نار نالي آ سنڌ، نار نالي آ سنڌ، نالا آن صوبا. تيزي سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار ناري نالن جو ته نه. هاڻ مور جا جڏهن مهل پٽ کاڄي آ مانگر مڇ کائي ڇڏيا آهن، هاڻ اتي معنيٰ اڀائي جو ڳالهائڻ آ پنهنجي پٽن جي باري ته سٽ پاڻيء جو ته منهنجو هيو، نار نالي نالن جو ته نه. چئي ٿو پڇاڙي ٽيم ته منهنجو هيو، پوء هن سنڌ جي صوبن جو ته نه. بسم الله الرحمٰن الرحيم. لوڪ ادب جي حوالي سان اهي اسان جا جيڪي لوڪ اديب آهن جن کي اسين سگهڙ چئون ٿا، اهي اسان جي ٻولين جا وينجهار آهن. وينجهه. لفظ جيڪو آهي اهو ڏاڍو عجيب آهي. سون تي جيڪي موتي مڙجن ٿا ان کي وينجهه سڏجي ٿو ۽ موتيء مڙهڻ وارا جيڪي آهن اهي وينجهار سڏجن ٿا. اهي اسان جي لوڪ ادب جا وينجهار آهن. انهن پنهنجي ٻوليء کي جياريو آهي. ان ٻوليء ۾ جيڪو انهن علم ۽ حلم هنن وٽ آهي اهو شايد ڪنهن ٻئي ماڻهوء وٽ هجي جيڪو عام ماڻهو آهي. ان ڪري اسان جي ٻولي جيڪا آهي اها هنن ماڻهن سان واڳيل آهي ۽ ان ۾ هي پنهنجا جيڪي داستان، ڏور، بيت يا ان جا جيڪي 16 ئي ڀاڱا جنهن ۾ ڏهس آهي، سينگار آهي، گرچيلو آهي يا ڏٺ آهي، ڳجهارت آهي، ان ۾ هي پنهنجون شيون جيڪي آهن ڏاڍيون مزي سان لوڪ ادب جي حوالي سان ماڻهن جي اڳيان پيش ڪن ٿا. هنن کي سلام هجي جيڪي پنهنجي هن ٻوليء سان نڀاء ڪيو اچن پيا. ٿو ته نوڪر بيهي نٿو، نوڪر بيهي نٿو، مهمان ويهي نٿو، وونٽر وونٽ ڏي نٿو، ڪهو چيلا ڪيا بات. واھ پڙھ وري پڙھ. نوڪر بيهي نٿو، مهمان ويهي نٿو، وونٽر وونٽ ڏي نٿو. منهنجي عزت ناهي. بچي. نوڪر کي پگهار ڪونهي. سائين اڃا بچي. نوڪر بيهي نٿو. هاڻي تون چوين ٿو ته من هن جي ڇا ٻانهن ناهي ڇا؟ بچي سائين. نوڪر بيهي نٿو. کٽ جي به ٻانهن ناهي. مهمان ويهي نٿو. وونٽر وونٽ ڏي نٿو. مهمان ويهي نٿو. مهمان ويهي نٿو. منهنجو ڀلا اتي قدر ئي ناهي. قدر. واهه. هڪڙي لفظ تي مرندو. ٽنهي لفظن جو هڪڙو لفظ ٿيندو. هاڻي مهمان نوڪر به چوي ٿو منهنجو قدر ڪونهي آئون بيهان ڪيئن؟ آئون ڪونه بيهندس. مهمان به چوي ٿو آئون ويهان پر منهنجو هتي قدر ڪونهي. وونٽر چوي ٿو آئون وونٽ ته ڏئي وڃان پر منهنجو قدر اتي ڪونهي. قدر به معنيٰ گرچيلو مري ويو. گرو جو گرو جو قدر نهي. قدر نهي. واهه واهه واهه. پروگرام مينهن مڻدي نہیں ٻڪرال ٽاري وڍيندا نہیں ڪمتار پٽائي ڪريندا نہیں ڪهڙي چلي ڪا ڪس ڪي بات وري پڙھ سائين مينهن مڻدي نہیں ڪمتار پٽائي ڪريندا نہیں ٻڪرال ٽاري وڍيندا نہیں ڪهڙي چلي ڪا ڪس ڪي بات ٽائيم ٽائيم نہیں ٽائيم پائي بچي ٿي بي بڙتي بي سوا سوا نہیں نه ها سوا نہیں سوا اي سوا ها سڀئي ٽئي جيڪي سوا لڳي ٿو ها پوء مري ويو نه ٽئي بند سائين ۾ سوا هجي ته مڙي خير سان ٻڪراڙا به جڏهن وڻ تي چڙهي ته سوئي سوئي پوء وڃي ٽاري وڍيندو نه. ڪمدار وٽ به اڳيان هجي سوئي سبڻ وارو ته پٽائي به ڪندو ڪندو اڳتي هلي ته معنيٰ پٽائي ڪندو هلي نه. عرض ٿيو توهان کي هڪڙو گهٽ ٿيو. دڪاندار دڪان هلائيندا نهين، پٿي پلندي نهين. دڪاندار دڪان هلائيندا نهين، بتي ٻلدي نهين. ٽيون نهين ڪهڙي چلي ڪا ڪس ڪي بات. ٺڪا ڪرائي شش من ٻڏي ٻيڙي. وري ٻڌاء چچا. سائين ڪنڀار گهاڙ گهڙيندا نهين، دڪاندار دڪان هلائيندا نهين. ۽ تي ٻلندي نهين ڪهڙي چلي ڪا ڪس ڪي بات. هي ئي ڪون باقي ڪٿان لڳي نهين. جي تيلي لڳي نهين. بچي. بچي جي تيل ڪاڍيون. تيل به آهي. ها ها وٽ ها وٽ نه آهي. مري وئي مري وئي. سائين دڪاندار وٽ وٽ هجن ته دڪان هلائي. ها بستي ۾ وٽ هجي ته اڳتي ٻري. ڪنڀر جي به گهاڙ وٽ ۾ هوندي ته پوء گهڙيندو. وٽ ۾ هوندي ته گهٽ ۾ ڪهڙي جلي ڪا ڪس ڪي بات. ها سائين گرچيلو عرض آ ته رلي کٽ تي ٺهندي نهين، اوڏ مٽي گڏيندا نهين ۽ ٻار کيڏندا نهين، ڪيا چلا ڪس ڪي بات. اوڏ مٽي چهندا نهين، رلي کٽ تي ٺهندي نهين، ٻار کيڏندا نهين، ڪيا چلا ڪس ڪي بات. جي ماما. جي با ها وري چئو. وري چئو وري. آسي رلي کٽ تي ٺهندي نهين، اوڏ مٽي چاندا نهين، ٻار کيڏدا نهين، ڪيا چلا ڪس ڪي بات. اوڏ مٽي چاندا نهين. چاندا نهين. او مٽي گڏي ئي ڪاني ته کڻندو ڪٿان. واھ واھ واھ. ها سائين رليء کي گڏڙي ناهي ۽ مٽي اوڏ جي گڏيل ڪانهي ته کڻي ڪٿان ۽ ٻار وٽ به گڏڙو ڪونهي ته راند کيڏي کڻي. اها ئي گڏي ورجو لا پانت ڇڙڳا ڪري نه باهه، عاشقون معشوق ملتا نهين ڪهچي لا ڪيا بات. ورجو لا پانت جھڙڳا ڪري نه باهه، عاشقون معشوق ملتا نهين ڪهچي لا ڪيا بات. ڀڙڪا ٽڙڪ. ڀڙڪا نه ٿي ڪري. عاشق معشوق. ورجو لا باز جھڙڳا ڪري نه باهه، عاشقون معشوق ملتا نهين ڪهچي لا ڪيا. عاشق معشوق کي به لڳي ڪانهي. عاشق معشوق کي لڳي ڪانهي. ورجو لا باز سائين باز تي بندوق ته ڦريل آهي پر ان کي لڳي نٿي. ۽ هوڏانهن باهه وري ته ان کي تيلي لڳي نٿي. جيڪو آهي ته گرو چي لڳي نهين. لڳي نهين. ها سائين گرچيلو پيو چئي. جي. ته ڪتا در تي ڀونڪدا نهين، رستا همراهه ڏيندا نهين، گهوڙا واپاري گهندا نهين، ڪهو چيلا ڪيسي بات. ڪتا در تي ڀونڪدا نهين، رستا همراهه ڏيندا نهين، گهوڙا واپاري گهندا نهين، ڪهو چيلا ڪيسي بات. کليل نهين ڀونڪدا نهين نه. کليل هن ڀونڪ. جي وري ٻڌاء وري ٻڌاء. تي ڪتا در تي ڀونڪدا نهين. جي ماما. ها ٻڌو. رستا همراهه ڏيندا نهين، گهوڙا واپاري گهندا نهين، ڪهو چيلا ڪيسي بات. گهوڙا واپاري گهندا نهين. نه نه. ڪتا ڀونڪدا نهين. ڪتو ڀونڪي نٿو جو ان کي نيمڪ ڪونهي. ها بچي. بيليم ڪو آ. گهوڙو ٿي ڪونهي. ٽئي بند ٺاهيندا، ٽئي بند ٺاهڻا پوندا. ها نه ٺاهي يڪو ٺهي نه. هڪڙي ميان نه هڪڙي ميان. ها هڪڙي ميان. گرو چي مالڪ نهين. ڌڻي نهين. ڌڻي. سوار نهين. سوار نهين. کليل نهين. ڪتو مالڪ تي ڪي ڀونڪي. ادا وري چئه. ڪتا در تي ڀونڪدا نهين. رستا همراهه ڏيندا نهين. گهوڙا واپاري گهندا نهين. ڪهو چيلا ڪيسي بات. پٽ پڙ ڪونهي. ڪتو در تي ٻڌو پيو آهي ڀونڪي ئي نٿو. ڇو نٿو ڀونڪي؟ ٽئي ٺهندا. ها هي ڪتي واري ڳالهه نه ڇو نٿو ڀونڪي. ها. ها نه. رستي ۾ ٺاهيو ته ڀلا. ها ڪٿي به ٺهي. ڪٿي به ٺهي. ڪهڙو پٽ ڪٿي به ٺهي. ها. جي ممو. ها ٻوليون ٿا سمجھ ۾ اچي نه ڪتا ڀونڪدا نهين. ڀونڪدا نهين. ڏيکدا ڪونهي. يا ها. گهر ۾ آهي ڪون ته ڪٿان آهي آهي ها ڪتو آهي نه ڪتو آهي نه ڪتو ڀونڪي نه ٿو معنيٰ آهي ڪتو نه. آهي. ڪتو ڪيئن آهي. گرو جي طاقت نهين. بيمار راجا ننڊ ۾ آ. بچي. ننڊ گهڻي ۾ آ. بچي ٿو نه وري. ٻڌايو ڀلا ٻڌايو تان بس ٻڌايو. سڄو ڪيو. سڄو ڪيو. سڄو ڪري سڄو ڪري. ٽائيم ٿوري ٿيندو. جي. ها سائين گرچيلو هو ته ڪتا در تي ڀونڪدا نهين، رستا همراهه ڏيندا نهين، گهوڙا واپاري گهندا نهين. سائين گهوڙ ڪتو به ڀلو ناهي، رستو به ڀلو ناهي ته ماڻهو ڪٿان ڏئي وڃي. گهوڙو به ڀلو ناهي، گرو به ڀلا نهين. کائي نٿو. سرائيڪي ڏي نه. مريض دوا کاندا نهين. مريض دوا کاندا نهين. ڳائڻا راڳ ڳائيندا نهين. کوٽ ميندي لائيندا نهين. ڪهو چيلا ڪيا بات. وري پڙهو. مريض دوا کاندا نهين. مريض دوا کاندا نهين. فنڪار راڳ ڳائيندا نهين. کوٽ ميندي لائيندا نهين. ڪهو چيلا ڪيا بات. دوا جو وزن پورو. بچي اڃا دوا جو وزن. چاڪ ڪئي نهين. بچي چاڪ اڃا بچي. چاڪ کان بچي. مريض دوا کاندا نهين. بيماري نهين. بچي. بيماري نهين. فنڪار راڳ ڳائيندا نهين. ها. بچي سائين بچي اڃا گلي. سائين اڃا بچي مريض نٿو دوا کائي. نٿو کائي الا ڇا جي ڪري. اهو وقت اهو ٽائيم نه. مري ويو. وقت ٽيم. ها وقت نه. سائين ٽيم نہیں. ٽيم نه. مريض به چئي ٿو ٽيم نه دوا ڪيئن کان. راڳ وارو به چئي ٿو راڳ جو ٽيم هجي ته ڳايان نه. سراڻو 12 بجي. گهوٽ به چئي ٿو جي ٽيم هجي ته ميندي لايان ڪيئن لايان. سي جو ساڙي.